softly spoken, with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, cause my love deserves to. مرحبا بكم البنات في قناة وصفات ماما خديجة. ان شاء الله تكونوا كامل بخير وانتم تشوفوا هذا الفيديو. جبت لكم اليوم وصفة تاع تحضير كيكة بالفراولة. كانت عندي مناسبة حضرت فيها هذه الكيكة. ان شاء الله تعجبكم هذه الوصفة وتجربوها وتخلوا لي رايكم في لي كومونتير وتشتركوا في القناة باش تكبر العائلة تاعنا. وهنا البنات كيما راكم تشوفوا راح نبداو بطريقه تحضير الجينواز. هنا كنت ديت 6 حبات نتاع البيض وكاس نتاع الفارينه، كاس نتاع السكر ولافاني. هنا كنت قسمت البياض على الصفر. هنا البياض كنت زدت له قرصه نتاع الملح وراح نبدا نطلع فيه. راح نبقى نطلع في البياض تاعي حوالي 10 دقائق حتى وين نشوف هذاك لو بلون دوف تاعي ولا كوم اون ناج. So when you stop paying so much attention, and when you're moving in another direction, don't worry, I get it. I meant what I said when I said it, lady. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. No, I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. Yeah, we can still have fun for now. Oh, we can still have fun for now. وهنا البنات كيما راكم تشوفوا بعد ما طلعت لو بلون دوف تاعي شوفوا كيفاش ولا. هنايا هاد الطريقه تاع ترفدوا لو بول وتقلبوه. هنا شوفوا ما هبطليش البيض، دونك لو بلون دوف تاعي راه طلع تري بيان. من جهه واحده اخرى جيت نخدم صفار البيض. هنايا كنت حطيت 6 حبات نتاع صفار البيض وراح نزيد لهم كاس نتاع السكر. هنا البنات كيما راكم تشوفوا جبت لو بغا تاعي ديريكتومون من البياض راح نخدم به الصفار تاعي. باغ كونطخ كنت سبقت وخدمت الصفار سيتي اوبليجي عليا باش نغسل هذاك لو بغا باسكو كون يكون الصفار في لو بغا ما راحش يطلع لي مليح البياض. هنا كنت درت عطر الفانيلا. انا عندي ليكيد كيما تقدروا ديروه بودر. راح نزيد كاس نتاع السكر. دونك درنا 6 حبات نتاع صفار البيض وكاس نتاع السكر وعطر الفانيلا. راح نبقى نطلع في لو ميلونج تاعي حتى وين نشوف هذاك السكر تاعي داب كومبليتمون. Fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. So when you stop paying so much attention, and when you're moving in another direction, don't worry, I get it. I meant what I said when I said it, lady. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. No, I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. Yeah, we can still have fun for now. Oh, we can still have fun for now. We're gonna keep it low key, keep it softly spoken, with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, cause my love deserves to be free. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just
وهنا كيما راكم تشوفوا بعد ما كنت خلطت بيان هذاك لو ميلونج تاعي تاع صفار البيض مع السكر، هنا كانت تخلي السكر في الصفار وتبدلت لا كولور تاعو. هنا كنت جبت ربع الكميه تاع لو بلون دوف اللي كنا طلعناه وراح نزيدها على هذا لو ميلونج ونبقى نطلع. هنا كنت درت هذه الكميه تاع بياض البيض باش تساعدني في هذاك السكر باش يدخل كومبليتوم في الصفار وما يبقاش هكاك حبيبات. Family's with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. So when you stop paying so much attention, when you're moving in another direction, don't worry, I get it. I meant what I said when I said it, lady. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. No, I never wanna play happy families with you, but I like having. وهنا كيما راكم تشوفوا بعد ما كنت دخلت مليح هذاك الصفر تاعي مع السكر راح نبدا نزيد له البياض البيض اللي كنت طلعته من قبل. هنا كنت قسمت نصف الكميه نتاع بياض البيض راح ندخلها باستعمال سباتول. هنا كنت درت بالسباتول ماشي بالباتور هكذا باش ما يتكسرناش هذاك البيض. هنا كيما راكم تشوفوا راح ندخل هذاك البيض تاعي بياض البيض راح ندخلوه مع لو ميلونج من الفوق لتحت هكذا باش ما يهبطناش هذاك البياض. راح ندخل هذه الكميه من بعد راح نزيد الكميه المتبقيه تاع بياض البيض راح ندخلها مليح في الميلونج تاعي. من بعد كي نشوف هذاك البياض البيض تخلي مليح في الميلونج راح نزيد له لا فارين. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. Told me you don't really do commitment, trust me, consider your message received. When you said you couldn't take us too seriously, I must admit I was relieved. Cause I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. وهنا كيما راكم تشوفوا بعد ما كنت خلطت مليح هذاك لو ميلونج راح نزيد الكاس تاع لا فارين. هنا الكاس تاعي راح نقسمه على دو فوا راح بيان سور سو بودريو لا فارين تاعكم. هنا كيما راكم تشوفوا كنت جبت صفايه ودرت نص الكاس الاول تاعي تاع لا فارين وراح نبدا ندخل في هذيك لا فارين تاعي في لو ميلونج بنفس الطريقه اللي خدمت بها بياض البيض. راح نبقى ندخل في لا فارين من تحت للفوق بلا ما ننسى البنات. هنا كنت زدت كيما راكم تشوفوا نص مغرف صغيره نتاع خميره تاع نواره. راح نبقى ندخل في لا فارين تاعي كيما راكم تشوفوا بهذه الطريقه من تحت للفوق. كي نشوف هذه الكميه تاعي دخلت كامل في الميلونج راح نزيد نص الكاس اللي بقالي. Keep it softly spoken with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, 'cause my love deserves to be free. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but
وهنا كيما راكم تشوفوا بعد ما وجد لي لو ميلونج كنت جبت بلا يدخل لو فور، كنت حطيت فوقه لو بابي كويسون. هنا لا كاليتي تاع هاد لو بابي كويسون شويه عيانه، دونك زدت دهنته بشويه تاع الزيت. راح نفرغ لو ميلونج تاعي، راح نضرب لو بلا تاعي 2 و 3 فوا هكا باش نخرج هذاك الهواء اللي في العجين. راح ندخلو لو فور يطيب لي من التحت، من بعد راح نزيد نحمرو شويه من الفوق، وهكا تكون الجينواز تاعي واجده. ونتلاقاو بعد ما طيب. وهنا كيما راكم تشوفوا بعد ما طابت لي الجينواز تاعي كنت جبت لو مول وقطعت لي زيتاج اللي راح نخدموا بهم الجينواز تاعنا. هنا كنت قطعت 2 زيتاج، وهذوك لي شوت اللي بقاو لي راح نديرهم كطبقه في وسط الكعكه. So when you stop paying so much attention and when you're moving in another direction, don't worry, I get it. I meant what I said when I said it, lady. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still. وهنا كيما راكم تشوفوا جيت باش نخدم الحشو تاع الكيكه تاعي. انا هنا الحشو راح نستعمل كاس نتاع الحليب بارد، نزيد له كاس نتاع لا شونتيي، نفس الكاس اللي عبرنا به الحليب هو نفسه اللي نعبروا به لا شونتيي. راح نزيد لها عطر الفراوله هكذا باش يعطيني لو غو تاع الفريز، دونك راح نزيد عطر الفراوله ونزيد مغرف نتاع الفلون فريز هكذا باش يزيد لنا في الذوق. كيما راكم تشوفوا راح نخلط هاد لو ميلونج حتى وين تطلع لي مليح هذيك لا شونتيي. هنا لازم يكون الحليب تاعي بارد باش لا شونتيي تاعي يطلع مليح. We're gonna keep it low key, keep it softly spoken, with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, 'cause my love deserves to be free. I never wanna look at a house in the garden. I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. You told me you don't really do commitment, trust me. Consider your message received. When you said you couldn't take us too seriously, I must admit I was relieved. وهنا كيما راكم تشوفوا بعد ما طلعت بيان هذيك لا شونتي تاعي. هنا باش تعرفوا لا شونتي تاعكم بلي طلعت مليح كي ترفدوا لو باتور راح يجيكم هذاك لو لونغ دو شا، دونك عرفوا بلي لا شونتي تاعكم راهي طلعت مليح. هنا كنت نحيت شويه من هذيك الكميه تاع لا شونتي اللي راح نخليها باش نيطالي بها الكيكه تاعي من الفوق. وهنا كنت زدت كميه تاع الفخاز اللي كنت قطعته مكعبات كيما راكم تشوفوا هكا، وراح نحشي به الكيكه تاعي من الداخل. I never wanna play happy families with you, but I like having you. وهنا كيما راكم تشوفوا جيت باش نخدم لو سيرو اللي كنت درتو في الكيكه تاعي من الفوق. هذا سيرو فيه كاس نتاع الماء، باتان تاع الفلون فريز، ومغرف صغيره نتاع المايزينا. هنا كنت خلطتهم بارد في بارد، من بعد درتهم فوق الفرنو كي شفتهم بداو يغلاو نحيتهم وحطيتهم في الفريجيدير باش يبردوا. من جهه واحده اخرى كنت جبت لو مول تاعي كيما راكم تشوفوا حطيته فوق اسيات ودرت شويه نتاع لا شونتي هكذا باش كي نحط الطبقات تاعي تاع الجينواز ما يزغدوش. هنا كنت حطيت الطبقه الاولى تاع الجينواز، راح ندير لها لو سيرو، راح نشربها بلو سيرو. هذاك لو سيرو كنت درت فيه كاس نتاع السكر مع 2 كيسان تاع الماء، حطيتهم فوق الفرنو كي شفتو بدا يغلي نحيته ودرت له لا فاني عطر الفانيلا. راح نشرب مليح الطبقه الاولى تاعي تاع الجينواز، من بعد راح نزيد فوقها طبقه نتاع لا شونتي اللي كنا زدنا لها الفريز، ونبقى نخدم هكذا فوق لا ميزور. طبقه نتاع الجينواز نشربها مليح وندير فوقها لا شونتي. الطبقه الوسطى راح نديرها بهذوك لي شوت اللي كانوا بقاولي ما راحش نرميهم، راح نديرهم في الطبقه الوسطانيه. من بعد راح نزيد نشرب هذيك الطبقه الوسطانيه، نزيد فوقها لا شونتي وندير الطبقه الاخيره. ان شاء الله تكون واضحه الفكره في الصوره. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. You told me you don't really do commitment, trust me. Consider your message received. When you
said you couldn't take us too seriously, I must admit I was relieved. 'Cause I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. So when you stop paying so much attention, and when you're moving in another direction, don't worry, I get it. I meant what I said when I said it, lady. I never wanna look at a house in the garden, I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. No, I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. Yeah, we can still have fun for now. Oh, we can still have fun for now. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. You told me you don't really do commitment, trust me, consider your message received. When you said you couldn't take us too seriously, I must admit I was relieved. 'Cause I never wanna play. وهنا كما راكم تشوفوا بعد ما كنت كملت الكيكه تاعي، كنت جبت هذه الكميه تاع لا شونتي اللي كنت نحيتها وحدها مع الاول، وراح نبدا نيطالي فيها من الفوق فوق الطبقه الاخيره. هنا راح نسيو كيفاش نخدموا مليح الطبقه الاخيره هكذا باش كي نديروا فوقها هذاك لو سيرو راح يجينا شباب. I must admit I was relieved, 'cause I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have. وهنا كيما راكم تشوفوا بعد ما نيطالي بيان هذيك لا شونتيي راح ندخل الكيكه تاعي للفريجيدار ونخليها تبرد لي مليح. من جهه واحده اخرى هنا البنات شوفوا بعد ما خرجت الكيكه تاعي وبردت، كنت خرجت هاد لو سيرو من الفريجيدار، كانت تقلي شويه باسكو فيه لا مايزينا، راح تعاودوا تفتحوه شويه كيما راكم تشوفوا بالمغرف وتيطاليو به الكيكه تاعكم. شوفوا كيفاش جا الشكل تاعها بزاف شباب وجات بزاف بنينه. هنا البنات انا كنت زينتها بحبيبات نتاع الفخاز وحبيبات نتاع السوريز، والتزيين يبقى اختياري، كيما تقدروا ما ديروش لي فخوي، تقدروا ديروا دي غوزاز بلا شونتيي راح تجي تاني تشابه. هنا بقى لي غير نقول لكم ان شاء الله تعجبكم هذه الوصفه وتجربوها وتخلوا لي رايكم في لي كومونتير وتشتركوا في القناه باش تكبر العائله تاعنا. وبلا ما تنساو البنات من داك فرحوا الناس اللي تحبوهم بدي جاست صغار كيما راكم تشوفوا هذه